تونسہ شریف، فجر فجر دے مناظر۔ مارکیٹاں اڄاں ہݨ کھلیاں پن۔ اے مسجد کیڑھی ہے استاد؟ اے عیدگاہ والی ہے۔ ہیں؟ عیدگاہ۔ عیدگاہ ہے۔ ہاں۔ عیدگاہ والی ہے۔ اچھا۔ 14 اگست دے جھنڈے سٹال لڳے پئے۔ کلمہ چوک تونسہ دا۔ اچھا، جݙاں دے اݙے ٻاہروں تھئن، رش گھٹ تھی ڳئے تے۔ عذاب ہے۔ اڳے ویگنیں دے، ایندا رکشے آلیں دے۔ مزدور غریب کھڑے ہن کم واسطے۔ اݙے آلیں زور تاں ٻہوں لائے، اے اݙے ساݙے کھڑے رہون تونسے شہر دے اندروں۔ لیکن فائدہ وݙا وݙا تھی ڳیا۔ اے ہݨ جیندی اپݨی گݙی وچوں شارٹ کٹ نکلو سدھا جہاز چوک تے۔ اڳوں سنگھڑ پل 2، جݙاں دی اے پل بݨیے، عوام کوں وݙا بلا فائدہ تھی ڳئے۔ سردار عثمان خان بزدار تونسے دی عوام کوں اے ٻہوں وݙا تحفہ ݙتا ہے۔ اڄ پاݨی گھٹ ہے مانا، یا نا، یا ہیس کوئی نا۔ نہ، ہوسی تاں صحیح ہے نا۔ ہوسی گھٹ۔ خشک ہے۔ پاݨی دا نام نشان۔ تھوڑا ٻہوں ہے۔ اے وچوں ٹھاٹھا مریندی ہے نا۔ اور ڈیزائن ݙیکھو، سائیڈ کولو پینٹنگ ݙیکھو تساں، مختلف ایندی پینٹنگ ہے۔ سنگھڑ پل 2۔ جیں ٻاہر ونڄݨا ہووے، اگر گݙی اپݨی ہے، کیا سرکاری عمارتاں، اے سٹیڈیم ہے تونسے دا۔ اور مزے دی ڳالھ ہے کہ سرکاری عمارتاں یکیاں ہکی جا بݨایاں ڳئے۔ اگر کہیں دا کوئی کم ہووے تو ٻولݨا نہ پووے، پچھݨا نہ پووے۔ اے تونسہ شریف دی عوام دی سہولت کیتے ٻہوں وݙا بلا ہے۔ اور پمپ وی لڳ ڳئے نیں اتھائیں۔ پمپ چالو ہے استاد؟ پمپ چالو ہے۔ اے روڈ دے آوݨ نال پمپ وی چالو تھی ڳئے نیں تاکہ پریشانی نہ تھیوے۔ ایݙے پاوے۔ نہیں، نہیں۔ اڳوں جہاز چوک ہے۔ آدھی فٹ ریس ہے، فٹ پاتھ ہے، آدھی فٹ ریس آہدے ہیں۔ ٹھیک، ٹھیک۔ بڑا زبردست روڈ ہے۔ اے ٹائم بچدے استاد، ایویں نا؟ ٻہوں بھلا۔ اوں ولے دی بجائے ایݙو بندہ وچوں جلے۔ او ٻہوں وݙا ولا ہوندا ہے۔ ایویں نا؟ گھٹ وی ہوندا 10، 15 منٹ بچدن۔ ہاں، بالکل۔ کلومیٹر بچ ویندن۔ اے جہاز چوک۔ ݙوجھے پاسوں ویسو تاں منگڑوٹھے چنگی والے پاسے۔ اے تونسے شریف دا جہاز چوک۔